تاں ایندے توں پہلے میں تے ایہو جیہا کولر نہیں ݙٹھا سی، تساں ݙٹھے ایندے نال دا کولر؟ کوئی نہ سئیں۔ اے ٻہوں اچھی کاوش ہے سئیں، اے چولستان واسطے سپیشل ڈیزائن کیتے ڳئے کولر۔ پاݨی دی ایں ٹائم کیا صورت حال ہے تہاݙے کول؟ پاݨی دا 1 گھنٹہ ݙیندے، ول 5، 5، 6، 6 گھنٹے۔ مہینہ مہینہ ایہو ہک کولر ݙیندن، مہینہ مہینہ پیندے سے۔ جیسے دوستو، اساں ایں ٹائم قلعہ ڈراور دے مقام تے موجود ہیں۔ تہاکوں اساں جیڑھا جانوراں کوں پاݨی پلاوݨ واسطے اتھاں وافر مقدار وچ پاݨی موجود ہے سئیں۔ پاݨی دی صورت حال تقریباً بہتر تھی ڳئی ہے سئیں چولستان دے وچ، لہذا کمی کوں پورا تاں نہیں کیتا ونڄ سڳدا جے تک بارشاں نہ تھیون چولستان دے وچ۔ تے چولستان دے کجھ بچے ساݙے نال ہن سئیں، اے حال حویلا ݙیسن۔ اچھا، اے سئیں پوائنٹ بݨایا ڳئے تے اے کجھ کولر جیڑھے ہن مخیر حضرات دی طرفوں انہاں لوگاں کوں ݙتے ڳئے۔ تساں وی ݙٹھا ہوسی تاں اے کولر سئیں ٻہوں آسان ہن، انہاں کوں پاݨی دا فل کر کے تساں اے جیویں کوئی ٹائر والی چیز ہوندی، کوئی ایویں تساں اے ݙیہدے پئے وے کہ جیویں ملک مٹھو اعوان صاحب گھیل تے گھدی ویندن۔ تے ٻال جیویں بھر گھندن سئیں پاݨی، جیویں آپدے گھراں کوں چا تے ویسن، اساں او وی تہاکوں مناظر ݙکھینے ہیں۔ تاں مزید انہاں ٻالاں نال حال حویلا کرینا ہے۔ او سݨاؤ بچیو۔ ساکوں تاں کوئی شے نہیں ملدی پئی۔ ڈاکٹر ہن کوئی چٹی گھنݨ آندن، سارے مال مال ویندے، میرے سو گائیں بیمار تھی تے موئی۔ اچھا۔ فنڈ دے ملیا، ناکن کھا ڳئن ساری۔ تے ممبر کھا ڳئن۔ جیسے انہاں بچیاں دا شکوہ ہمیشہ دی طرح اے آہدن سئیں، جیڑھے لوگ آندن راشن گھن کے تاں او سدھے چلے ویندن۔ اتھاں ڈراور دے مقام تے جیڑھے لوگ ٻیٹھن انہاں دے نال او راشن نہیں ونڈیندے، انہاں دے نال محبتاں سانجھا نہیں کریندے۔ تاں اے کولر جیویں بچے گھن کے ویسن سئیں، اے فل کریندے پن، فل کرݨ توں بعد اے اپݨے گھراں کوں گھن تے ویسن۔ ہݨ ٻول، ہݨ ٻول، وݙا توں ٻول۔ ڈاکٹر آندے نی، چولستان مال موئے ویندے۔ مال کوں ٹیکے لڳے، مال موئے ویندے۔ 20,000 دا لیلا مر ڳئے۔ 1 گھنٹہ پاݨی ݙیندے، 10 ݙیہاڑے ول نہیں ݙیندے۔ ݙاݙی نہیں ݙیندے، مال سارے موئے ویندے، ڈاکٹر پاݨی پیندے نے۔ گݙاں پیندے نے، بلے پیندے نے۔ اساں اوہے پاݨی پیندے نے۔ اچھا، میکوں ہک ڳالھ ݙسیسو، اے جیڑھا ڳالھیں تساں کریندے کھڑے ہو، میں تہاکوں آج پہلے سکھایا تے کائنی بھئی ایویں ایویں ڳالھیں کرائے، میں تہاݙی ویڈیو بݨینا۔ نہیں، نہیں۔ اے میں تے اچانک آیا، ݙٹھم تساں پاݨی بھریندے کھڑے وے، جیڑھے کولر تہاکوں لوگ ݙے ڳئے نے، کتھوں ݙے ڳئے کولر تہاکوں آ تے؟ اے ݙو جوان ہن، سرکاری ملتان ہن، چرا ڳئن۔ جیسے جیویں جو چولستان دے وچ کمی ہے تاں اے چولستان واسطے مخیر حضرات انہاں نے اے تساں ݙیہدے پئے ہو سے، اے سئیں گݙیاں نہیں، اے واٹر کولر ہن سئیں، انہاں دے وچ پاݨی ہے اور اے جیڑھے بچے نے گھر چا کے ویندے پن پاݨی، اور ݙیکھ گھنو 50 ڈگری سینٹی گریڈ تے، اور انہاں بچیاں دے پیراں دے وچ جتیاں وی کائنی۔ تاں انہاں کولراں دے بارے انہاں بچیاں کنے پچھے سے تے اے آہدن سئیں پاݨی وی ایندے وچ ٹھڈا رہ ویندے، یعنی کہ اے ہیٹ پروف، ایکوں پلاسٹک لایا ہویا ہے۔ تے اپݨے قلعے ڈراور دے وچ حالی کائنی پہنچا پاݨی، ہݨ آ پہنچے، اتھیں سوڑا ساڑا کھڑے، 2 میل، 4 میل، 5 میل۔ بزرگو، انتظامیہ توں کتنے کو خوش ہیوے؟ انتظامیہ توں بڑے خوش ہیں سئیں۔ ٹھیک ہے۔ تے صرف ہک اے ٹوبھا پئے کوٹھی سال کنے۔ جی۔ اتھاں ݙاچی ٻہوں پیندی پئی ہے تے پاݨی کائنی۔ اچھا۔ رات اڄ مک ڳئے۔ ہݨ انہاں فون کیتے جو بھئی ساݙے کول ݙاچیاں تریہہ مرجن، پاݨی کائنی۔ انگاترے دے سئیں؟ نہ سئیں، اے کوٹھی سال والی ٹینکی نہیں کھڑی۔ اچھا، کوٹھی تھل دے۔ ہاں۔ کوٹھی تھل دے سئیں آہدے پن پاݨی کائنی۔ ہاں، کوٹھی، ٹھیک۔ تھل دے پاݨی۔ اچھا جی دوستو، ایں ٹائم ٹوبھا کوٹھی تھل تے اسیں موجود ہیں۔ کوٹھی تھل تے واٹر سپلائی دا نظام وی ہے سئیں، اتھاں پاݨی دے حوضیاں بݨیا ہوئے ہن، لیکن پاݨی بدقسمتی دے نال موجود کائنی۔ جانور اے جیڑھا پاݨی پیندے پئے نے، اساں تہاکوں ݙکھاوݨ دی کوشش کریندے پئے ہیں کہ اتھاں حوضی ہے اوں واٹر سپلائی دی، اور اوں حوضی دے وچوں کجھ پاݨی پیوݨ دی کوشش کریندے پئے ہیں۔ سامݨے جیڑھا اے سئیں کوارٹر تہاکوں نظر آندا پئے، اے پاݨی the point والی جاہ تے اساں کھڑے ہیں۔ ہیں پوائنٹ تے پاݨی چھوڑیا ونڄ سڳدے تے اے بالکل میݙے ایں پاسوں تساں ݙیکھ سڳدے ٹینکی بݨی ہوئی، اور ایں ٹینکی دے پرلے پاسے جیڑھا بہترین حوضیاں بݨیاں ہن اور انہاں دے اتے شیڈ بݨے ہوئے ہن۔ او وی میں تہاکوں ݙکھویندا ڄلاں تاں انہاں دے وچ وی ایویں پتہ لڳدے کوئی عرصے دراز توں پاݨی انہاں حوضیاں دے وچ نہیں چھوڑیا ڳیا۔ تاں اے قلعہ ڈراور توں بالکل ہی نزدیک ہے سئیں، اے ٹینکی، کوٹھی تھل ایکوں آہدن سئیں، ٹوبے دا ناں کوٹھی تھل ہے۔ تے اے سامݨے ݙیکھو سئیں، اے جیڑھے نے شیڈ بݨیا ہویا ہے، ایندے تلے مال آ کے پاݨی پی سڳدے، اور اے جیڑھا پہلا پوائنٹ تہاکوں نظر آندا پئے، اتھوں لوگ آپدے پیوݨ واسطے پاݨی بھر سڳدن، اور اے جیڑھی سامݨے حوضی نظر آندی پئی ہے، ایں حوضی دے وچوں مال کوں پلا سڳدن پاݨی سئیں۔ اے سئیں حوضی، اور اے نہیں کہ اتھاں جانور کائنی سئیں، اتھاں جانور موجود ہن۔ ایݙے ایں جھاڑی والے پاسے جانور ڳئے ودن، روہی دے جانور ہن، ساکوں ݙیکھ کے تے جانور جیڑھے نے او دھروکڑی لا ڳئے۔ او سامݨا جیڑھا سئیں او کنڈ ہے پیوݨ والے پاݨی واسطے، تے اوں کنڈ دے وچ وی ایں ٹائم ہک گھٹ پاݨی کائنی۔ تے اے حوضیاں وی جیڑھے ہن، اے وی خالی پئن سئیں۔ تاں کجھ ٹوبھیاں تے پاݨی جیڑھا او پڄا ݙتا ڳئے، کجھ ٹوبھیاں دے وچ ٹینکر دے ذریعے وی پاݨی پڄایا ویندا پئے۔ تاں اساں کوشش کریسوں، اساں تہاکوں او ٹوبھے وی ݙکھا سڳوں جتھاں ٹینکر دے نال پاݨی پڄایا ویندا پئے۔ تاں جانور ݙیکھو سئیں، جانور اتھاں موجود ہن، لیکن پاݨی دی تلاش وچ مارے مارے پھردے پئن۔ اے او جگہ ہے جتھاں انساناں دے پیوݨ واسطے پاݨی سٹور کیتا ویندے، کنڈ ایکوں آکھیا ویندے سئیں روہی دی زبان دے وچ۔ تے ایں کنڈ دا تساں حالات ݙیکھ گھنو کہ ایندے وچ مدتاں ہی گزر ڳئن، پاݨی ایندے وچ موجود کائنی۔ تاں میں بالکل تہاکوں اگر ایں سائیڈ تے ݙکھیندا ونڄاں تاں اے سامݨے سئیں او پوائنٹ ہے۔ اور دور کائنی کھڑے آں، اسی کوٹھی تھل تے کھڑے آں، تقریباً 4 توں 5 کلومیٹر دور ہے اے قلعہ ڈراور توں، جتھوں مین پوائنٹ آندا پئے۔ اور اے وی واٹر سپلائی دا حصہ ہے۔ اے جگہ جیڑھی ہے، ݙیہدے پئے وے وائرنگ تھئی کھڑی ہے، حوضیاں بݨیاں کھڑین، لیکن بدقسمتی دے نال اتھاں پاݨی نہیں چھوڑیا ڳیا۔ تاں ہݨ اساں ہک ٹینکی پاݨی دی گھن تے آئے سے تے اساں او اتھاں کہیں حوضی چ کلٹی کریسوں۔ تیکوں ڳاوے کھیر پلایوم، پاݨی پیتم کھارے، لوک گواہ ہن سارے۔ میݙی روہی تسی مر ڳئی، تیݙے شہر فوارے، واہ تیݙے بھائی چارے، واہ تیݙے بھائی چارے۔ تاں جیویں دوستو تہاکوں پتہ ہے سئیں چولستان دے وچ پاݨی دی ٻہوں کمی ہے، تاں پاݨی دی کمی کوں گھن کے سئیں تمام کافی لوگ جیڑھے ہن او چولستان دی مدد کرݨ آندے پن۔ تے چولستان دے وچ ہر ممکن کوشش کیتی ویندی ہے پاݨی پہنچاوݨ دی۔ تاں محکمہ وی ٻہوں سرگرم ہے سئیں پاݨی پہنچاوݨ واسطے۔ ایں ٹائم اساں موجود ہیں سئیں کوٹھی تھل تے، تے ساݙے نال موجود ہیں سئیں پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر ملک اللہ نواز بینس صاحب۔ اڄ انہاں نے چولستان دا وزٹ کیتے اور اتھاں کوٹھی تھل تے پاݨی کائنا ہئی، کوئی چار پنج ݙینہاں توں، کیا کوئی 2 ہفتیاں توں پاݨی اتھاں کائنا ہئی۔ حالانکہ اتھاں پاݨی the point ہی موجود ہے، لیکن پاݨی اتھاں کائنا ݙتا ویندا پیا ہے۔ تاں ملک صاحب انہاں نے ٹینکی منگوائی ہے سئیں پاݨی دی، اور اتھے جیڑھے جانور ہن انہاں کوں پلاوݨ واسطے اے پاݨی مہیا کیتا ڳئے۔ تاں دعا گو ہے سئیں اللہ تعالیٰ بارش ݙیوے اور روہی دی پیاس جیڑھی ہے بارش توں علاوہ انہاں ٹینکیاں نال یا کنٹینراں نال انہاں نال نہیں بجھ سڳدی، یا اے 5 5 لیٹر یا 2 2 لیٹر والیاں بوتلاں نال ایندی پیاس نہیں بجھ سڳدی۔ تاں دعا کرینے آں دوستو، تساں وی دعا کرو اللہ تعالیٰ کنے کہ اللہ تعالیٰ ابر رحمت وساوے اور ایں روہی کوں رڄ کے وساوے، تاکہ روہی دے لوگ وی خوشحال تھیون اور میرا پیارا پاکستان وی خوشحال تھیوے۔